الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ اس ویلے اساں موجود ہاں جناب منگلا ڈیم بوا سیر نے مقام پر، اپنے گراں ٹانگری بہادر سیر۔ تے اج تساں جناب ٹانگری بہادر سیر منگلا ڈیم وچ جیڑے قبراں ساڑیاں آئیاں سن بوا سیر آلے قبرستان نیاں، تے مسجد شریف آئی سی جیڑی شہید ہوئی چکی ہے، کچھ تے کچھ سلامت ہے۔ تے اس نی ویڈیو دساں، تے بقایا جیڑے مکان منگلا ڈیم پانیاں وچ باہر آئے، انہی ویڈیو دساں، کیونکہ بھائی رزاق نی فرمائش سی، یو کے ہونے ساڑے بھائی رزاق جاکی ناں انہاں نا۔ او میں دو ترے واری فون وی کیتا انہاں، سیر آلے قبرستان نی ویڈیو دسو جی، پانی گھٹیا ہویا۔ تے اساں ویڈیو تکنے چاہنے آں۔ باقی یوٹیوب ویوراں نی وی خواہش سی کہ منگلا ڈیم نا اک ولاگ بنایا جائے، اساں دسیا جائے۔ تے اج اساں انہیں ولاگ دساں جناب، معذرت تھوڑے لیٹ ہوئی گئے جناب، اور مصروفیات نے، اسی وجہ تو ویڈیو نہ بنائی سکے، کیونکہ پچھلے دیہاڑے سکول اک فنکشن سی، اس نیاں ویڈیو سن اور تے مصروفیات وی ایسے، اس نی وجہ تو ویڈیو نہ بنائی سکے۔ اج تساں جناب چیک کرانے آں اپنے ٹانگری بہادر سیر نا ولاگ، تے نال تساں سیر نیاں قبرستان دساں، جیڑا بھائی شام یو کے تو آئے سن، انہاں بنایا سی، چار دیواری پھروائی سی تاکہ جانور نہ اندر جان، لوہے نے جالے نال۔ تے اتھا کم عمران مانی بھائی کرایا سی، بڑا ہی بہترین کم کرایا سی نے۔ تے اس نی ویڈیو دسنے آں تساں جناب۔ تے امید کرنے آں اج نی ویڈیو پسند آئی سی، ساڑے چینل کی لائک کرے، ویڈیو کی سبسکرائب کرے۔ تے ہن تساں مسجد شریف نی ویڈیو دسنے آں جناب، تے قبرستان نی ویڈیو وی چیک کرانے آں۔ بائی ہے وی سیر نی تساں ویڈیو دساں۔ تے اساں سیر آئے ساں جناب، تے پاپا فیاض لبھی گئے جناب ڈیم اپر۔ تے اے وی منجھاں چاری رہے سن، ڈاکٹر سکندر صاحب لبھی گئے نے، اے وی منجھاں چاری رہے سن۔ ڈاکٹر سکندر صاحب تساں باسن منگلا ڈیم جلے بنتا اولے کس طرح لوک اجڑے ہن، تے میاں محمد بخش صاحب نے شعر سناسن۔ ڈاکٹر صاحب۔ او سرکار ہے، میں سب تو پہلے تساں کی السلام علیکم، اللہ تعالیٰ تساں کی دنیا پر سلامت رکھے۔ اساں دعا کرنے ہاں کہ جتنے ساڑے سنگی تکنے آلے ہو، اللہ تعالیٰ تساں نی خیریت کرے اور اللہ تعالیٰ تساں کی صحت دے۔ اے اساں ادھر اج اپنے علاقے چ آئے ہوئے ہیں جی، اے بھائی نال ساڑی ملاقات ہوئی گئی ہے، انہاں کوئی ٹی وی شی وی کیمرہ شیمرہ اپنا ایک رکھیا ہے انہاں۔ تے اس حوالے نال اساں آخنے کچھ لوگ اس دو چار گلاں شلاں سناؤ۔ اے سیر ہاں جی، اساں سیر ہے ٹانگری بہادر وچ۔ ہاں۔ ٹھیک ہے، اے پانی نا ایریا ہے جناب والا، پانی لہنا جانا ہے۔ انشاءاللہ بندے جڑے اپر گئے ہوئے نے، اس پٹن ہوئے نے، او سارا اپنا ملک دیس اسی مڑ کے تکنے ہوئے۔ اتھا ساڑے مکان ہونے سی، ساڑا کھوہ ہونا سی، قبرستان ہونا سی۔ بھائی رزاق جاکی ہوراں سپیشل کمنٹ کیتا۔ تے اے جڑے کوئی سنگی انہاں آنے کوئی انہاں ساڑے نال گل بات کیتی ہے، تے اساں اس بارے تساں کی جناب اس ایریے چ اساں ملوک تساں کی سنانے آں، بھا فیاض وی آئی گئے نے، اس اتفاق نال وی اج انہاں گڈی پروں چھٹی کیتی ہے۔ تے اس نال آنے کان کے ڈیم نے حوالے نال کہ اساں ڈیم تکن جساں جی کتنا لتھا، اپنی جگہ شگاں تکساں، اپنے مکان تکساں، اپنے قبرستان تکساں۔ تے اتھا میاں صاحب پھر پتہ کیڑی گل لکھنے نال، او موتی چا اٹھ مصر نو گئے، تے سپ پچھے کس کم دا۔ او ملنا یار، او نصیب محمد، تے نہیں بھروسہ دم دا۔ سرکار فرماندے نے، او دل میرا جے گھبرایا ہویا، تے ماراں لمی او ڈاری، جا مر جائیے او رستے اندر، تے جا ملاں اک واری۔ اے جناب چوہدری طالب صاحب ہوراں اسی کلام پیش کیتا، میں انہاں نا شکریہ ادا کرنا جناب چینل اپر آئے۔ تے امید کرنے آں جناب چوہدری طالب صاحب تساں نا کلام سنسن بندے۔ تے اک دیہاڑا تساں کدے ٹائم کڈیا جناب، تساں نے کھڈ نی ویڈیو بناساں، اس نی ہسٹری تے تساں زیادہ بہتر سمجھنے ہو، کیونکہ او تساں نا گراں چوہدری فیاض صاحب۔ تے او تساں جناب ویڈیو بناساں، تساں نی دربار شریف نی وی تے اتھے نی تساں ہسٹری اساں بیان کریا جناب۔ تے کدے ٹائم دیا ہے۔ تے او ولاگ وی تساں دساں، ساڑا ولاگ تے کیا ہے جناب۔ تے اگے تساں قبرستان نی ویڈیو سالساں جناب، تے اے پہلے لبھی گئی ہے۔ آپ چیک کری سکنے ہو، اے مسجد ہے سیر۔